ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو بھراؤ، پروگرام چھپی رستم ٹی وی چینل طرفوں اڄ تہاݙا میزبان تے تہاݙا سڄݨ علی حسنین ہک دفعہ ول سوہݨے تے من موہݨے انداز دے نال حاضر۔ دوستو بھراؤ، چھپی رستم ٹی وی چینل دے ہمیشہ ہک کاوش، ہک سوچ رہی ہے کہ او نویں نویں چھپے رستم لوکاں دی تلاش ہی رہندے۔ دوستو بھراؤ، اڄ ہک نواں چھپے رستم اور ٹیلنٹ رکھݨ والا بندہ نظامی صاحب اساں گھن ڳئے ہیں، جیڑھا انشاءاللہ تہاݙی محفل کوں چار چاند لا ݙیسی۔ جے کوئی ویڈیو ݙکھیسو انشاءاللہ نہ اچھی لڳے، پیسے واپس۔ دوستو، اڄ ساݙے نال نظامی صاحب موجود ہن، جیڑھے ساکوں ݙوہڑے سݨیسن، ماہیے سݨیسن تے گیت سݨیسن۔ لازمی ساݙے چینل کوں سبسکرائب کرائے اور انہاں دی ویڈیو پوری ݙکھائے۔ اور اساں انہاں نال ہݨ ڳالھ مہاڑ کرنے۔ السلام علیکم نظامی بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے جناب؟ بہت شکریہ، تساں اپݨی قیمتی زندگی چوں ساݙے واسطے ٹائم کڈھے، ویلا کڈھے، اور ایں ٹائم لائیو تہاکوں سعودی عرب وچوں، دبئی وچوں اور پاکستان دے مختلف شہراں چوں لوک ݙیہدے ٻیٹھن۔ انہاں کوں پہلا کیڑھا ݙوہڑا سݨیندے پئے وے، ماہیے سݨیندے پئے وے یا کوئی گیت سݨیندے پئے ہو؟ سائیں، انہاں دی اے ہے کہ گیت سݨیسوں اچھا لڳسی۔ آہا، کیا بات ہے جناب۔ ݙوہڑا سݨیسوں او اچھا لڳسی۔ انشاءاللہ تعالیٰ ایویں سمجھ ساکوں ݙیہدے رہسن، ݙیکھسن، نہ ݙیکھسن تاں انہاں دی مرضی ہے، لیکن ݙیکھسن۔ اچھا، ہݨ سارے دوستاں بھراواں کوں لازمی گیت سݨا ݙیو، کیونکہ انہاں ڈیوٹی تے ونڄݨے، ہر بندے دی اپݨی زندگی کوئی نہ کوئی کم ہوندے۔ انہاں اپݨی زندگی چوں ساݙے واسطے ساݙا چینل سبسکرائب کیتے، نیٹ the package لا کے ہݨ ساکوں لائیو ݙیہدے پئن، انہاں کوں پہلا کوئی گیت سݨاؤ۔ ݙوہڑا سݨا۔ ݙوہڑا سݨا ݙیو، چلو ٹھیک ہے، ݙوہڑا ہی چلسی۔ ملوم تھیندا اے نئیں بچ سڳدا، ساہ ویندا ہے رک رک کے۔ کیا بات ہے، ہک منٹ۔ ساہ ویندا ہے، واپسی آسی؟ آسی۔ ہاں ہاں، دوبارہ ول۔ ملوم تھیندا اے نئیں بچ سڳدا، ساہ ویندا ہے رک رک کے۔ میں سیدا اے وی سوچ لینا، راہ بھل آیوئی اٹھ اٹھ کے۔ جیڑھی مرض دا علاج کیتا اے تے لوک ڳئے نی پچھ پچھ کے۔ اے ناظم درد کہیں کوں نی ݙسیا، تئیں روندا ہے لک لک کے۔ آہا، کیا بات ہے۔ کوئی ٹپر مشیناں دے تے تئیں ٻیٹھے روندے ہیں، لیکے مار زمیناں دے۔ واہ۔ غلطی تھئی اے اکھے چن میں توں، تیکوں پیار کریندا ریہاں۔ توں پرے تروڑ سٹیندا ریہیں، ہتھ جوڑ منیندا ریہاں۔ واہ جی واہ، واہ۔ توں ڈھول جو ساکوں بھل ڳیا ہیں، تیݙے بارے سوچیندا ریہاں۔ توں خوش ونڄ وسیویں وطناں دے، میں پردیس کٹیندا ریہاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ او کوئی پاݨی ٹویاں دے، جیندے بندے مل پوندن، ارمان مویاں دے۔ آہا، واہ جی واہ، واہ۔ علی حسنین، اے ساݙا گیت ہے۔ ہاں ہاں، کیا بات۔ ہک تہاکوں سݨاؤں۔ جی، جی۔ فرمائش۔ ہوئے اڄ آخری رات غریباں دی، آ دل دے ناز مٹا گھن۔ لازے دا مہمان ٻیٹھاں، آ ڳل نال نیر وہا گھن۔ کیا بات ہے، واہ جی واہ۔ آکھے چال تیݙی ٹھڳ باز والی، میݙی غیرت کوں امضا گھن۔ تیݙے شہر اچ حسنین اساں نی آوݨا، میکوں پکی وی قسم چوا گھن۔ ہاں، کیا بات ہے، واہ جی واہ۔ او پیلے پاند رومالاں دے تے سڄݨاں دی مونجھ کنوں منہ چمنے ٻالاں دے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہک درد ݙوہڑا حسنین فرمائش کریندے پئے علی بھائی۔ جی جی جناب۔ او جیندا پیو تے ماء کائنی، او سݨا۔ سݨاؤ، سݨاؤ، سݨاؤ۔ آکھے یتیم یتیم ٻیلی ہو کوں آہدن، جیندا پیو تے ماء نہ ہووے۔ ڳل وچ لیر کتیراں کپڑے، تے ودا ڳلی وی ڳلی وی کھلووے۔ واہ، واہ۔ کوئی ہس کے ٻولے تے کوئی جھݨک ݙیوے، تے جتھے یاد آوے ٻہہ رووے۔ منگو وی دعا اللہ پاک کنوں، شالا تانی وی یتیم نہ ہووے۔ گھڑے گھڑ ونڄ آندے تے ٹور کے سڄݨاں نوں، ہتھ ماراں ٻیٹھی منجیاں دے۔ کیا بات ہے، واہ۔ ٻیا حسنین بھائی۔ جی، جی۔ غزل ہی تہاکوں آکھسوں، اے ڳالھ نہیں۔ سݨاؤ، سݨاؤ جناب، اے کوئی ڳالھ ہے۔ ݙوہڑا ہک ٻیا تہاکوں، اے بندیال دا کٹ ݙے ݙیوں۔ جی، جی، بالکل۔ اے نہیں ضرورت کوئی نواں ہووے۔ نہ، نہ، جناب سݨاؤ، جیڑھا دل کرے سݨاؤ۔ آہدے، میݙا ڈھیر تجربہ اے انہاں سوہݨیاں دا، اے سوہݨے مطلب تئیں ہوندن۔ واہ۔ جنہاں دی جیباں دے وچ نوٹ ہوندن، اے سوہݨے یار انہیں ہوندن۔ کیا بات ہے، واہ۔ اے کھانڄے کھانڄے رڄدے نی، او اے کھاوݨ کاݨ بھلئیں ہوندن۔ اے کوئی کوئی خون حلالی قیصر، اے اڄڑیاں دے وی سئیں ہوندن۔ آکھے چاوݨ ٻیر ڳیاں، اوئے آکھیا ہا میں وس پوساں، اڄڑ اڳے نالوں ڈھیر ڳیاں۔ کیا بات ہے، واہ جی واہ۔ حسنین بھائی۔ جی، جی۔ ہک تہاکوں ٻیا درد دا کوئی ݙوہڑا سݨا ݙیوں۔ جی، جی جناب، درد دے سݨاؤ، محبت دے سݨاؤ۔ محبت دا سݨا ݙینے، محبت دا سݨا پہلے درد دا سݨا ݙیو۔ چلو، درد دا سݨا ݙینے۔ کیونکہ دنیا اے ہر رنگ دی ہے۔ ہاں، ہر رنگ دا سݨا۔ کوئی ساݙا بھرا درد آلا ٻیٹھا ہوسی، کوئی محبت کریندا ودا ہوسی، کہیں کر کے چھوڑی ہوسی۔ چلو، کوئی سݨا ݙیو۔ درد دا سݨوا ݙینے۔ آکھے سکھ دی ٹنگ تے ٻیٹھا ہم وو، بے درد شکاری آ ڳے۔ آہا۔ کڈھ تیر مریسی ہجر والا، ونڄ سینے دے وچ ٹھا ڳے۔ آکھے بھمدا بھمدا میں زمین تے ڈھٹھیاں، تھی تن توں ماس جدا ڳے۔ ہن تیر دیاں نوکاں ٻہوں تکھیاں، تقدیر توں پہلے ساہ ڳے۔ آہا، کیا بات ہے جناب، واہ جی واہ، واہ جی واہ۔ اوئے آکھے مٹی آ ڳئی پٹڑے تے، علی حسنین توں یار توں ساݙا ہیں، اوئے ونڄ ٻانھے غیر دے کھٹڑے تے۔ کیا بات ہے نظامی صاحب۔ ٻیا سر لے، ٻیا سݨاؤ۔ کوئی محبت دے بارے سݨا ݙیو جناب۔ محبت دے بارے۔ جی، جی۔ آکھے سمندر کݙہیں رکدے نی راہندے، تے دریا کݙہیں سکدے نی راہندے۔ اوئے حسنین علی تیکوں بھلیکا ہووے، مرد مرد رانھن جھکدے نی راہندے۔ ہائے، کیا بات ہے جی۔ آکھے رسے ٻئے ہونن تے رس نی راہندی، او دل اپݨی اپݨے وس نی راہندی۔ علی حسنین رٹھڑے منیج پونن، مگر او پہلے جئیں چس نی راہندی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ آکھے او ٻیٹھے جئیں بے وفا مار سٹے، تے ترچھی نظر دی نگاہ مار سٹے۔ آکھے او ٻیٹھے جئیں بے وفا مار سٹے، تے سانول دی ترچھی نگاہ مار سٹے۔ کیا بات ہے، واہ۔ اوئے قتل کیتے علی حسنین اپݨے ہتھوں، زمانے کوں آہدے خدا مار سٹے۔ کیا بات ہے، واہ جی واہ۔ لکھدے، کیا لکھدے؟ آہدے گل نار وسدے چمن چھوڑی وے نا، تے اتھاں کھلدے ہسدے سڄݨ چھوڑی وے نا۔ خدا دا ݙتا یا رزق ڈھیر اے، کہیں دے تتے وطن چھوڑی وینا۔ کیا بات ہے جناب۔ ساݙی یاری چھوڑی ویندے، ݙے کے وقت برا اساں مر ویسوں او یارا، او تیݙی ہاں کوں لا اساں وطن چھوڑ کے آئے۔ تیݙی خاطر یار در روز سچیندا ہاں، توں نظر نی آندا یار، میں لک لک ویندا ہاں۔ جیڑھے وعدے ہانی کیتے ڳیوں سارے یار بھلا، ساݙی یاری چھوڑی وینے۔ بہت شکریہ نظامی بھائی، تساں اپݨی قیمتی زندگی چوں ساݙے واسطے ویلا کڈھے اور ساکوں 5، 10 منٹ ݙتے وے۔ اور بہت شکر گزار ہیں اساں انہاں دوستاں بھراواں دے جنہاں دی ساکوں اے غیبی مدد ملدی پئی ہے جیڑھی وائرل آلی ہے اور ساݙے ویڈیو جیڑھے شیئر کریندے ہیں۔ جی دوستو، تہاکوں اگر انہاں دی ویڈیو بے حد اچھی لڳے تاں تساں لازمی شیئر لازمی کر ݙیوائے اور اتے بیل دا نشان وی ݙتا ہوسی، بیل دی لازمی گھنٹی وڄا ݙیو۔ اور تلے ساݙے پروڈیوسر صاحب the number ݙتا ہوسی، اے وی تہاݙے واسطے ہے۔ اگر تساں ساݙے نال کانٹیکٹ رکھݨا چاہو، ساݙے نال کوئی وی اپݨی فرمائش پوری کراوݨا چاہو تاں لازمی ساݙے نال رابطہ کرائے۔ اور انہاں دے مزید ایں طرح دے ٻئے پروگرام ݙیکھݨ واسطے ساݙا چینل لازمی سبسکرائب کرائے۔ اور ہݨ اپݨے میزبان علی حسنین کوں اجازت اور نظامی بھائی کوں اجازت، کیونکہ اے بڑے